ama jaamac adan la fakinni asaku u baahirin samaganag warre jumcataha ashabaab dacsitah tan gaadile soomaali la abtehtan maysatakakini ede ee rabaasitah yadameeyi tusaakuna tamalafa ila baahinihi rekeli jubutita ya rabbora lakin higraatih tanimma addaxa gidah malaka xasan cumaraayi boolisi ki todda taadiqa isena yan kolonel abdillahi abdi faraxaayi boolisi ki gifi itahtan ofisiye suz ofisiye digit maka taneyehtu kalaha ta ganna geyoko raaxiyan burah maraake kataisi sinki kini iddi tingrim ganna geyallika rahamatay mohammed jamac adana warre jumcataha soomaaliya kini ille rabaastameeyi jukayla faajubuuti ille baahinihin rikeli jinada salaata kaal abeeniiki gamadala bekaduzul yanihyan quburax kinika ille yogacilim jubuutuhumuunu tugaxtakee jubuutuh uumuuna isela gambikii tiki itehtan umaanay soomaalil ashabaab dacsiti itehtan wayelisa abbahay tehtan umaanay kadham caybisaah kadhankini tasaxike miituhu jubuutu xukuumataka afaxaagiidaa keesitan lukabitmalakayan maxamuud cali yuusuf kini xukuumat migaacalaa tuumaysa dhaga teybelilcim dowlad administration ke rakiibaha fuufi boolaashitah ya marala dhayoysaane mihi malaha kibal kartam kaftal agatiro sumaacih kurooti tashkilkini tekim abukya waraakidke agatiro kurooti tashkilihi makko kimal tufukunehtanim addaxa giidah malakayan xasan cumar maxamed ke kay wasaaratal kaalluku taamitahtan abobti arxihi تد حبتا أمكا بهي أنوي إيا سراج عمر عبد القادر كني دقيت مكا أتنمي نهار سقفن هي كارتكن عرتم مكفت عرتركا كثرعا إتا مكا كارتم مكفتكن يمتن ميي ملاكي ملاكا لكتنيتن إرقاه شعبي كاتوك لكردقر يكني كا أقرن أرحي دريكتر جنغالة أنوي إيا يانا kuruut arxaka abbaha nabi idris migil buuxu iyo to kale in saf afaq jabuuti yana walaytuu mexico bilano dacsitaan deemaray artar ka kay abbaasay wiis buuxu dhinto murhab umar jamac u daway artash shicbi inkii ratalu kini ikaha agareeri yenemeyi to kale alab haysa iyo cundamaray ka dhamar inkii addaxaagii dah malaakee ka lukinii amrahinkii ka dhagarayu kinii abeenmiyi tokkelkinii iyo fukkelinii agatiina kuruutii kartaditir iligihanaake yaabuke yenurri akdina saasitee tahaa tashigiili taabakinii iyo fukkunini yelenmiyi tokkel addaxaagii dah malaakadu dafirekinii kartaligan bil elewi iyo amra luku haiste yenim arta prefiicatay waciis buux keedin tumur abah inuu iyo artaka umar jamac uddaw kini tokel dawladda baa xukuumad miraah ismaaciil umar geli ka dhan kul siliga dagaxsinatan tan malaake makuut qaduna kaaligan bik ama tinka ka xukuumatin kii li faatan kini warsin salih ali usmaan kini nay salim asaku tugaxteke akale ka ha geetinama dowladta waa dul administration xaqiidaha ma kogolistaatana edda agatinaane waraaqati ee caaytaatani dacarsito marata eladayo tan fadhintaatan migditekene toh arxi adda xaqiidaha malaaka nilihi geetimaka adda xaqiidaha wasaaradda gubaakunii fukuneenan malaakini tama malaaka hadafa tugaxteki agata waadulu gababula keetu sinarsadu garisnahnan gixlu kul salibas isnan fadhintaatan migditek akacsamuku garisnehnan malaah tugaxteki tasaku ukinni may fakkane kaka abne ninmiyo tohoto inki ummata nili tangalem kinni esirnam caalamaka unicef dhiso hafaka jabuuti awlaytu yana mexico bilaano kinitoyla kal yabtehtanimiyo usuku agata waraaketay kaadu tashkiili taxulaanamlehtan tudhiciitiyadka dham dhuku iyohiyi tukel galli dhisoku unicef dacsitahtan edda kaadu jabuuti dowlada lukaxatu abaka uruke inuti caafiyata daxarisaanimihtaamalehtankini warsamiyi usuku iyohin kaadu saalix cali cusmaan nehdhayo sali urigal ele gamsana ele daxrisanan fadhintaatan guriteka kacsamuku unicef edda tugaxteki
الدحاجيدها وزارة تليه تامتا أروه فدني هاي تحت ملولي كي مكو كني أرحتا هانا معي أغتناني وراغت دحرسي تو هون لغيتيم يحيان أروه يايا علميه ملا كني غلسنا معي أرحيه أغت وادل أبوك يحيان أروي أغتناني جانم غرق لونو تو أرحيه تبري توقيتا كيني لسهلوسا عافيت حد ابناء تككي مدعاي أرحيه غرق لونو يكا تاكمي تنتيا كيني تو أرو اللي غمسانا اللي دحرسانا فردين تحتا ميجد تيكا أكعسموكو غلسنهنا مكو كيني أغتناني وراكتي توقحتكي أغت وادلو أبوك يهيان أرو إنكي فويه يايا عين فردين تحتا كيني تهيل خل الدحا جيده ملاكين حسن عمر محمد كني يبتمي أسوك فيركو كرته أمة لجبت دولتها بحفرم كني كين العدمي تهيل خل كادو تنهن قريو كي كنا بلقى حبيني هن قريو الكردن كني كن فاتتمي تكل ملاك كادو يحيى كتب آخر خل كن كادو أبنه عنده كدي لبك سيه كرت الشعبكي بارو هبا الحاج اسماعيل عمر قال لي جل روب سلامة تسيل عداه كيف هاك كادو السلام عليكم ورحمة الله وبركاته سيني كارتا أساكو كارتا نيبه تم حاي جبوتي جمهورية تلا وقهيني وعدينا برليان شعبي وراقة ملمي تنبلي بعدو هبا تو محاي وساع سنه تو تياي تو عديابك نمتاي سهي بري مري دفلي هي وراقة تي مقالا مراكوي تكي كدام ما يكلان تو عدينا كل كلي سوبرفكتوريان بري كدك أما يني هو بروسيفكتير هماتي وانا ما نبلي وركت سبتا دفلي وركت اللي هو يتم جمهورية جيبوتيكي فرق لينوناي ريجيون عرطة تكاي علي سبيح تكاي دخل تكاي تغوري تكاي أبوخ تكايا إنكي بري مرا وراقت اللي هو يتم مقالا ليا مري دفلي لي توكلي الحاج اسماعيل عمر قال لي امونه هبا امره يحيه قراره بيمه امت وراكته اسه تماته متنكا كم فم بيا وراقت تهما وراقتي كارتان ديتي اكت لسانسي كن حدا قبلا كن حوا كن قبل كن حوا ايانا مهمريو تو عدنا كل معهم بيتا عات ريجونه كوميتا هاينيه كوميسيون هاينيه تو ماري كل جوبو فان جدلي دابويتا دابويتال ابيلي تو هنيكا باتم بارو هبا تو عدينا اساكو اكك عد مسنيه اه كارتاي حديبوك حيو ريجونلو دبويتا دبويتا جدلون دحجوهن عرتل أكرجون ولا لا كاد تنا أبلون تو أتك كرتك أساكونا أمة اللي هنكي يا با تهو رجون عرتاي علي سبيحي دخلي تجري رندل درل إن أبخل إن أي تتوب كل هنكي يا با وراقتي عم بالك سكتيني بري مروا بريدان امر نهك كيحيه كل جوب اماتن ميا توي كار حت مراعنا والسلام عليكم ورحمه الله وبركاته الزحاقي ده ملك حسن عمر محمد تمكل يحيى كتب بك جمدركني كاتناها
abuka wara kitke kadaga tiru suma ehe kurutu hu tashgili hu ifuku nihe yan amalaki emmaku ka asamuku badal tabuli ke ta sabbi ligambi ke gedeh tan irgaatu kelle enewi iya yan na'ar tashibi kini idago isi nimi mahasin tahilta al-hukin kabinihin indagul iya nihin ima ahak kubal sina sabbinu kumasir artak kumasir brifi ey beridak de konsoro njinalai tamrigak fuhatanuku baru habba kaduna duzumani fakke maititini kaiye nimi kursa liga daga xisnaa inaan aanu baadho haba ni birdana kaaduna kulli mari edeni aan din tokee kulli mi yaarige aan birdan kinu ku akay ka tarfan disne fi mahalat yani wo mahalat yani mi inaanu kursa liga daga ga xisnaa kaadu ni baadho haba ni xukuumadda ha kaaduna maal bur mel ministry ministry antariyar ya saakuna ila aluli kulli resonu gareeyo ye hawlat yani hi wo hawlala yalli kaadu ka dhacu xulamaha kulsa liga dagaagaxsinaa dhaxan ministeri ya kene dikiye tacabbe hi anu gadagaxsa gadagaagaxsa presidana kaadu na nanin ne kidigi wonaane ka sita kaadu gadagaxsa hukoomada inki gadagaxsa oo adina nadde meete way sara kulli mi edena xaaladni kubleen kudri ne dhicta dhicitaane وعدنا ادنا سمي مكمنا كمي اسا كو ديكي تيمكن كي غد كو غسنا دعوات كل ما بناي نتن كو ارسني ويسرا وراكت بيتنو الى و غربي عليك باهنو عصبو قدك باهنو غابو سنو يبا غدنو باهنو طلعو كارت سن مري مرعه ويساي تيكت انا مكن كي السلام عليكم قال لي إنها في عفايد لا مقاعسين هنا نعيرها عفايد أساكو جبوتي الكادو تكهي جبوتي إذا ما دباي فنيك فلو ما دبا الإرجع هنكني لتكمي تك الإسلام حاجي ذاك وقفي سجتك عذاب وما وزارة تجوبا كني قرسين مي عفر بينك سومالي بين لكن بختنيه تنسوس إيد تنقلي تما ايرو يقال الانها في ايرو المقاعسين هي العفايده كل سنه كني تكمي تو سبتها أسنة عالم الكهتك إتنها جبوتي الكادو تكهي أبو كرعتي دقيري مقافة تولي كهفتك إني كهتك تنمي عذر كادو كخمر عنا عنداني تي مقافة هنو يهان دقير كني دا يسينوي تما آيروه كاسيتي لي إنها فا بسوح أنا إنها فا بسوح كت أنا تترسا نميه تيكني فايها نميه تيكني عفايدة كهتكمي كل سنة كني تمنى تن عفايدة تكم تكلي وقفي كي سجيتي وزارة تكاتو دي تادي مكابيان محمد حسيني عثمان أبوحو يكادو نسجيتي واللي قبل كنين يدينك ليه عيشة روبلا إتفرن كنا حفظ سينا فا فاي اللي هناني هنا هبا وعدينا إناف أتكاه كفانا محاي تينيكي أو إكاه تاريجين إنها عالما عالما إنكي ولو تجاهي إنكي ولو تجاهي وعدينا kadda dowladitti ingiriis yakoonu america yakoonu carab yakoonu kadda dowladiteetaka kana fiteetata caalaminki yaaba inki yaktube wo mushkilatu addimeanay kana fiteetat yabnahna kutumeemik bagulu kan weelot gaxni kaadu kan weelot gaxna بنادن تيات غيريتو اللي وبلني كلي كل نمو السينا فات كفاي الدحال انا فتو عدينا دوبك اف مايكنا دوبك اف هنا هاي تمها عيشة الروب لما عفار بينا لسكو فبها نبي إتتني كنيتو هلق القادو يبتتنم إسلام حاجي داكي وكفي وزارة تهلق وزارة تهلق القادو تدح بطا مكا به نبي إيهيا محمد حسين كن يبتمي سكادو تمكل أبيه يا ياب الإدي يا بم إنها فا فيهناها كل سنة تترسانا فردين تاميثي كن إدي بمي كل مري إسعادة إسينها فا فيها فردينتا افيتي مقفا اني ايه يعني انكي كادو اخينا كاي غرسا في تكادو حد ابكاي انكي وي سنين فيها فردينتا تو اغتينا طيب لي كان سن عدا فيها كل الملكاد واجب تني سيتن عكو حد الكادو نبا مخدان تكني ايت في منكي ايت لكو سترينو كي اف سيت لكادو يا ما حكم عفتي تلو يا بكا ولا كاد سمفن لا يكن كادو كدت يا فردي تني تو انكي ان فيا هانما ايه انها فاتو غحتكي قال لي انها في ايرو كل سنه
تك إثليهم بعد لاي جبوت الكادو تما أيرو مدل أيرو إنكه جبوت الدايلو سنفك سنع هذا كادو فيك حي تحت أيرو كن كسيسي تو هلك الخد ما جمرية قدباتك كوي هنا كادو كتابة أباه بوكات يبل العهية مركادو داقسنه تو مرئينها في حضر كدن تام تام رأي لكن نترك لي كتكلي نمت كادو كن داقسنه إدّي أبنما إدّي ننم إنافة يا إيروي إنافة يا إيروي إدّي أبنما إنافة توكلي كدر بك عاقتنا أنها تنساك كل عني سكسامها يلا كلحنا جبوت الدولة أدّل جبوت الدولة حدّل إناف ينوّه ينمي ينوّم ديم التروها ينوّه ينتهو أرحيه ومونو هبا اسماعيل مرجل افركي سومالين كي سخي انا انا وما تعرف فكن هي هي انا ددلساي مي انكو كا غنوساي اكسنا كايساي هي هي ند ابسيته توساكو نفرح توساك هرو ادته كميته لما الفكاس حيتل جداي تول جداي انا في الدين وهي انو تاريخي اكتب تاريخي اليوم أمونا في مجا أمونا بها مجا كهذا جماعي كيس وقت التكر سرة ما جالك معن معن كتت هايته بكون معني معن كتت كل وعدي تو إنها فعله أن يأكلك لا دم الترزي قد بدور تميتي كادو تو كادو سيرني كيت بريه سيرني كيس التبريته كنا بريتو تكه ونهين عالم لكن هم بياسف له كذا بدوره بارو فرق كايته كادو تو هذه تو تاريخ كادو لما الفيك طبعا كسلحو اكتبه تاريخ ينكتبه تو عيته بكويو سجى والنانه معاني نجين كحسن سجى والنانه معاني أبها وعدي بسوم مرحوتة فلي اتمها مكحو مقبه ولد الياريجي كدو هادو اناف في عداي اناف فيه اناف كي عادل كدم اتام تهيان كسلو تهيان كني يا بكا سكتم افريكا كاد دل بانكي جبوتي لي يعني مالك يحيين كي تا تنا تا مشروعاته مكو كي حاجه دي اللي غير سهل ان وي تحت ني ويل كدد وكني كامبس كي هوتيل اساكو فكنتم تو دو تا ما گومری کادو ینگل هی کونر ہو گد کی نی گدخ اس گل می تحتنا گوریت تا دومتنا دفینا ہا فکوتو کی نی کیمپس کیل اسا کو تے کی تن می افریقہ کد دل ہا گی دہ ما کو گڑی سیا ینا بانکی باد د سیتیا ہا یعنی اے مالیہ ال حراسن فدن تحتنا گوریت حدمنا لا اس حس کی نی تمات انگل یہ یمرہ گڑ سینی ینن می دف فينم ما يفكني أبته تنمنا أرحى أده مالية مدرتينو وزارة تكاتد حتى ما كدي ما مدو كوني كني أفحى جدا مالية إده عيسنا علي محمد علي كني إده تنجله تنمية أكلك أفريقيا كدل بنكي ها أولايتو مريم بوليفا كنكو دفنا الدلا اغارديني ان ملحتو وقتك اغات وادلو مدر سياسا كل سلبا سيسانا فدنتاتن غريت كني اد ولني اننمي تو ارحي مالي حاجيدها احوا اللي تكن فدنتاتن غريت كي مدعوعي اللي ابانا فدنتاتن غريت كني جيسس اللي ابنني تو ارحي مالي احوا ومثل اللي سهل لسانا فدنتاتن مجدتك تاسيتن مدعوعي ارحت كهين كني ادي ياده ينمي تو تحت وحدك أجدت وادلو مدر سياسة كل سبع سيسا بسو هاي تحتن ملا كنمي تيابي وغني معاني بدأ يبرر رسو كيدا رافكين كيهينا كحسي تحتن طوب كوينا كتتا يتحتن كل سلي قد جحسناها غيرك أمي بسلي لاغلو بيرين بركات طمع نانقورن فرنكيه معوك راعي معوك سواي معبراي راعيها لاغو كي بدل تايبول له برنامج لنكيه معوك قدسائي والسلام عليكم ورحمة الله وبركاته.